سائين جا شعر گولاڙچي لڳ ڳوٺ خميسي کان نظر علي نوڙيء لکيو، سڄڻ کي ساريندي وري ڊسمبر آيو پر منهنجو سڄڻ ڪونه وريو. ۽ ها منهنجا جانم سياري جي سرد راتن ۾ آواره ڇولين جهڙا منهنجا خواب منهنجا سپنا منهنجون ننڊون نپوڙي ٿا وڃن. ۽ سيني ۾ دفن ٿيل سڪ جي صندوق جڏهن به کلندي آهي، تنهنجي يادن جي سرهاڻ ذهن جي مندرن ۾ گهنڊ وڄائي ڇڏيندي آهي. ۽ پوء دل جا ديوتا اکيون اتاش ڪري ڇڏيندا آهن. ها منهنجا جانم، تون ائين اچانڪ جو وڇڙي وئين، ڄڻ ته مون مان ئي نبري وئين. اڄ به اکيون خواب ڏسن ٿيون پر انهن خوابن ۾ صرف تنهنجون تعبيرون اڌوريون رهجي ٿيون وڃن. ها تون ايڏو جو ڏور رهين ٿو، قسم سان سور رهين ٿو، تون ايڏو جو دور رهين ٿو. ها صنم ڪٺل اکين جا لڙڪ ۽ يادگيرين جا سهارا ۽ انديشا ڪيئن ٿا گذرن سي آئون تنها راتن ۾ ويهي ڪڏهن ڪڏهن سوچيندو آهيان ته ڏاڍو اذيتناڪ زندگي جو فلسفو مون ۾ مجروح ٿي پوندو آهي. ۽ پوء يادن جون اکيون منهنجي روح کي ڀيلي ڇڏينديون آهن. ۽ پوء ڳوڙهن جا ڳوٺ منهنجون ڳلون ڀڄائي ڇڏيندا آهن. ۽ ها منهنجي دل جا دادلا دلبر! پوء آئون اداس جيون مان ايترو ته مايوس ٿي روئندو آهيان جو منهنجي اکين ۾ مينهن کان اڳ ۾ مندائتي مينهن جيان برسڻ هوندا آهن. ها تون پنهنجي نظر کان وڇڙي ويو آهين. ڄڻ نظر جي اکين کان ئي وڇڙي ويو آهين. ڄڻ ديد کان وڇڙي ويو آهين. ڄڻ پاڇي کان ئي وڇڙي ويو آهين. اڄ به جڏهن خواب اچن ٿا، ننڊون اچن ٿيون، تنهنجون يادون اچن ٿيون ته اداس ٿي مايوس ٿي جڏهن تنهائين ۾ ويهي لکندو آهيان. ته ڏاڍو روئندو آهيان، لڇندو آهيان ۽ هر هڪ کان تنهنجو پڇندو آهيان پر پر تنهنجي اچڻ جي ڪا اميد ئي ڪانهي، ڪا ديد ئي ڪانهي. تون ايترو جو مون کان ڏور ٿيو آهين، ڄڻ تون زندگيء ۾ مغرور ٿيو آهين. ها منهنجا صنم، تون ايترو ڇو ڏور ٿيو آهين؟ اڄ به توکي تنهنجو نظر ساري ٿو. ها تو جو بيوفائي ڪئي آهي. سچ ته اها بيوفائي توکي هڪ ڏينهن ضرور پڇتائڻ تي مجبور ته ضرور ڪندي. پر وري به اهو هٿ هڻي پيو سوچيندي ته الله هي مون ڇا ڪري ڇڏيو. هي مون ڪهڙو ويڌن ڪيو پاڻ سان جو اڄ مون ڪنهن جي محبت کي، مون ڪنهن جي الفت کي سمجهي ڪونه سگهيم. ها صنم اڄ به تنهنجون يادون اچن ٿيون. ته اکيون روئن ٿيون، اکيون لڇن ٿيون ۽ پڇن ٿيون ته نظر تون اڪيلو ڇو ٿي ويو آهين؟ تو ته دنياداريء کي ڇڏي سچي الفت ۾ پاڻ نڀايو هو. ها صنم! تون وڇڙي ويو آهين، ڄڻ روح رسي ويا آهن، ڄڻ وجود اڪيلو ٿي ويو آهي، ڄڻ مان ڀيلجي چڪو آهيان. ها منهنجا صنم! تون وڇڙيو آهين. ڄڻ مون مان ڄڻ مون مان سڀ ڪجهه ساهي هليو ويو آهي. آئون فقط توکي چاهيندڙ تنهنجو نظر علي نوڙيو.